ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن 2020-يىل 7-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆز. بۈگۈن لاتىن ياكى تۈنۈگۈن 21-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئامېرىكا تېكساس شتاتىدا خيۇستون شەھىرىدە تۇرۇشلۇق كونسۇلخانىسىنى تاقاشقا بۇيرۇق چۈشۈردى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىر ئىككى دۆلەت مۇناسىۋىتىدە كونسۇل دەرىجىلىك، يەنى باش ئەلچى دەرىجىلىك سۈركىلىش دەيمىزما؟ سۈركىلىش پەيدا بولدى. تەپسىلاتىنى تۆۋەندە ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۈگۈن مېنىڭ تور بېتىم قانالىم ئۇيغۇر تۇدەينىڭ باش تىتونى سەۋلىتىم، سەلتەنىتىم، دۆلىتىم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى. مېنىڭ سىياسىي مەسلىكىم ئىككىنى ئەسلىگە كەلتۈرۈش. بىرىنچى ئەسلىگە كەلتۈرۈش 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەردە قۇرۇلغان دۆلەت ئەربابى مەرھۇم سابىت داموللا ھاجىم ئەل تامغىسىنى باسقان ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت نامىنى ئەسلىگە كەلتۈرۈش، لەنىتىي ئىسىملارنى ئۆچۈرۈش. ئىككىنچىسى، 1945-يىل 2-ئاينىڭ 14-كۈنىدىن، 2-ئاينىڭ 11-كۈنىدىن 14-كۈنىگىچە ھازىر قىرىمىيەنىڭ يالتا شەھىرىدە چاقىرىلغان كونفېرېنستا سېتىلىپ كەتكەن خىتايغا قوشۇپ بېرىلگەن دۆلەتنى ۋە ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈش. مەن شۇنداق ھېسابلايمەنكى، بۈگۈنكى ئۇيغۇرنىڭ سىياسىي پائالىيىتى دەل مۇشۇ مەزمۇنلار ئۈستىدە بولىدۇ. ئاندىن قوشۇمچە يەنە بىرى، 1945-يىل 8-ئاينىڭ 14-كۈنى روسىيەدە ياكى سابىق سوۋېتلارنىڭ مەسكۇۋادا ئىمزالانغان جۇڭگو سوۋېت شەرتنامىسىنى بىكار قىلىش. بۇ شەرتنامىدە ئاساسلىقى ئۇيغۇرىستاننى خىتايغا قوشۇپ بېرىش، ئۇيغۇرىستاندا پارتلىغان ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەت ياكى ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەت، ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىنى مۇنقەرز قىلىش ۋە ئۇيغۇرنى خىتايغا قوشۇپ بېرىش شەرتنامىسى. ئىككى دۆلەت، سابىق روسىيە يا سابىق سوۋېتلار ئىتتىپاقى ۋە جۇڭگو كومپارتىيەسى. مېنىڭ بۈگۈنكى باش تىتونۇم، تور بېتىمنىڭ باش تىتونى يۇقىرىقىلاردىن ئىبارەت، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۈچىنچىسى، سىلەردە ئەپۇ سورايدىغىنىم، مېنىڭ لېكسىيەلىرىمگە مەن ئۆزۈم نومۇر قويۇپ كېلىۋاتاتتىم. 4100دىن باشلاپ مېنىڭ كومپيۇتېرىمدا بىر چاتاق ياكى مائۇستىمۇ نېمىدە بىلمەيمەن، بىر چاتاق چىقتى. 8 دەپ باسسام 7 چىقىۋاتىدۇ. 7 دەپ باسسام 9 دەپ چىقىۋاتىدۇ. بۈگۈن ئۇنى ئوڭشاپ باقتىم تۈنۈگۈنكى ئىككى لېكسىيەدە. شۇڭا ئارىلىقتا 20 ساندىن ئاتلاپ 25كە لېكسىيەگە نومۇر قويۇپ، قۇتۇلغان بولدۇم بۇ تور بېتىنىڭ، كومپيۇتېرنىڭ ئاۋارىچىلىقىدىن. لېكىن كېيىنكى ھېسابتا ئۆز ئىزىغا چۈشكەندەك بولدى، يەنە سىناپ باقىمەن. بۇنىڭ ئۈچۈن نومۇر قالايمىقان بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم. ئەمدىلىكتە مەن سىلەرگە رەسمىي لېكسىيەنى باشلايمەن. مەسىلەن، بىرىنچى ماۋزۇ مۇنداق: جۇڭگو نېمە ئىشنى خاتا قىلدى؟ ئامېرىكىلىقلارنىڭ نەزىرىدە جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھاكىمىيىتىنىڭ جىنايەتلىرى ھەددىدىن ئاشتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى يېقىندىن بېرى جۇڭگونى ئېمبارگو قىلىشقا ئارقا-ئارقىدىن مۇش ئاتتى. بەلكى ئېمبارگو قىلىش بارغانسېرى كېڭىيىشكە باشلىدى. بىز ھازىر تەھلىلچىلەرنىڭ سۆزلىرىگە قۇلاق سالايلى. جۇڭگونىڭ جىنايىتى ھەددىدىن ئاشتىمۇ ياكى تىنچ يول بىلەن باش كۆتۈردىمۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئەدلىيە مىنىستىرى جۇڭگونىڭ جىنايەتلىرىنى تىزىپ چىقتى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرى ۋىليام بار 7-ئاينىڭ 16-كۈنى، كەچۈرۈڭلار، بەتنى ئاچتىممۇ ئاچمىدىم، بىر كۆرۈۋېتەيچۇ، ۋەتەندىشىم. بەزىدە ئۇنتۇپ قېلىۋاتىمەنچۇ، ۋەتەنداش، كەچۈرۈڭ مېنى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئەدلىيە مىنىستىرى ۋىليام بار جۇڭگونىڭ جىنايەتلىرىنى تىزىپ چىقتى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرى ۋىليام بار 7-ئاينىڭ 16-كۈنى مىشىگان شتاتىدا جۇڭگو سىياسىتى توغرىسىدا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەر شارى قارا نىيىتىگە قانداق تاقابىل تۇرۇشى ۋە ئامېرىكىنىڭ ۋە پۈتكۈل دۇنيانىڭ 21-ئەسىردە دۇچ كەلگەن ئەڭ مۇھىم ماۋزۇدۇر. ئەدلىيە مىنىستىرى بار مۇنداق كۆرسەتكەن: جۇڭگو كومپارتىيەسى تۆمۈر مۇش بىلەن بىر دۆلەتكە ھۆكۈمرانلىق قىلىپ، خەنزۇ مىللىتىنىڭ كۈچىدىن پايدىلىنىپ، ئىشلەپچىقىرىش كۈچى ۋە ئىجادىي كۈچىدىن پايدىلىنىپ، پىرىنسىپلار ئاساسىغا قۇرۇلغان دۇنيا تەرتىپىنى ئاغدۇرۇپ، مۇستەبىت سىياسىي تۈزۈمنى دۇنياغا كۆتۈرۈپ چىقماقچى. چىقماقچى بولدى. ۋىليام بار مۇنداق كۆرسەتتى: ئەدلىيە مىنىستىرى خەلقئارا بازاردىكى ئامېرىكا شىركەتلىرى ئۈچۈن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى بىر قاتار بۇلاش-تالاش خاراكتېرلىك، بەلكى دائىمىي قانۇنسىزلىق بىلەن پۇلنى كونترول قىلدى. تاموژنا بېجى، نورما بەلگىلەپ بېرىش، نورما بەلگىلەپ بېرىش، مانچىلىك ئېكسپورت قىلىسەن، مانچىلىك ئىمپورت قىلىسەن دېگەن نورما بەلگىلەپ بېرىش، دۆلەت يېتەكچىلىكىدە ئىستراتېگىيەلىك مەبلەغ سېلىش، سېتىپ ئېلىش، ئوغرىلىق قىلىش، ئەقلىي مۈلۈكنى ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاش، دۆلەت پۇل قوشۇپ بېرىش، تۆكمە قىلىپ سېتىش، تور بەتلىرىدە خاككېرلىق قىلىش ۋە سانائەت ئىشلەپچىقىرىش جاسۇسلۇقى بىلەن شۇغۇللىنىش ۋە ھاكازا. بۇ لېكسىيەنى سىلەرگە سۆزلىگەن، لېكىن بۈگۈنكى مۇھاكىمىدە قايتا تىلغا ئاپتۇ. شۇڭا مەن سىلەرگە يەنە قايتا سۆزلەشكە مەجبۇر بولدۇم. كەچۈرۈڭ، ۋەتەنداش. بۇنىڭدىن بىر كۈن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كاپىتول خىل گېزىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، كېلەر قېتىملىق ھۆكۈمەتكە يېتىپ كېلىدىغان خىرىس توغرىسىدا توختالغاندا مۇنداق كۆرسەتتى: خىرىس قىلغۇچى چوقۇم جۇڭگو كومپارتىيەسىدۇر. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئاقسارايغا كىرگەندىن باشلاپ، بىز بۇ ئىشقا ئىزچىل دىققەت قىلىپ كەلدۇق. ئامېرىكىنىڭ سابىق ھۆكۈمەتلىرى جۇڭگونىڭ ھەر قايسى جەھەتتىن بېسىپ كېلىشىنى قوبۇل قىلىشىمىزغا زورلىدى. ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاشقا قاراپ تۇرۇش، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا تەتۈر پەرقى، جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا ئىلگىرىلىشى، يەر شارىدا جۇڭگونىڭ ئەڭ چوڭ دۆلەتكە ئايلانماقچى بولغانلىقى، دۇنيا سەھنىسىگە چىقىش كېرەك بولغان دۆلەت بولۇشى، ئۇ بەرگەن ۋەدىلەرنى ئىجرا قىلامدۇ يوق، ئەمەل قىلامدۇ يوق، بۇلار بىلەن چاتاق يوق. شى جىنپىڭ 2015-يىلى جەنۇبىي دېڭىزدا ھەربىيلەشتۈرمەيمەن دەپ ۋەدە بەرگەن ئىدى. لېكىن ھازىرچۇ جەنۇبىي دېڭىزنى ھەربىيلەشتۈردى. ئۇلار، يەنى جۇڭگو، 50 يىل ئۆزگەرمەيدۇ دەپ ۋەدە بېرىپ، خەلقئارا ئېتىراپ قىلغان كېلىشىمگە ئىمزا قويۇپ، شياڭگاڭدا بىر دۆلەت، ئىككى خىل تۈزۈمگە ۋەدە بەرگەن. ھازىر جۇڭگو بۇ ۋەدىلەرگە، تەلەپلەرگە پۈتۈنلەي خىلاپلىق قىلدى. بۇ پارتىيە پۈتۈن دۇنياغا تەھدىت پەيدا قىلغان جۇڭگو كومپارتىيەسى، پۈتۈن دۇنياغا تەھدىت پەيدا قىلغان جۇڭگو كومپارتىيەسى بولۇپ قالدى. ئامېرىكىنىڭ جۇڭگونى ئەيىبلەشلىرى ئەمەلىيەتتىكى جۇڭگونى ئەكس ئەتتۈرۈپ بەردى. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋىلسون مەركىزى ئامېرىكا جۇڭگو تەتقىقات ئورنىنىڭ مۇدىرى دەيبو ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو مەسىلىسىدە ئامېرىكا ھۆكۈمىتى ئەمەلدارلىرى دۇرۇس سۆزلەۋاتىدۇ. ئامېرىكىنىڭ ھەقىقىي ئەنسىرەۋاتقىنى جۇڭگونىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقىدۇر. جۇڭگو دۆلەت ئىچىدە دەھشەتلىك باستۇرۇۋاتىدۇ. ئۇ تېخنىكىلاشقان مۇستەبىتىزمگە قاراپ ئىلگىرىلەۋاتىدۇ. جۇڭگونىڭ، نە، ما خەتنى قاراڭ. جۇڭگو ھازىر ئىسلاھاتنى توختاتتى. غەيرىي پىكىرلەرنى سىغدۇرالمىدى. بىردىنبىر ھۆرمەتكە سازاۋەر بولغۇچى ئورۇنغا چىقتى. يەنى شەخسىگە چوقۇنۇش ئورۇنغا چىقتى. ئۇ جۇڭگو خەلقئارا جەمئىيەتتە تېخىمۇ ئۇرۇشقاق بولۇپ كەتتى ۋە ئۇرۇشقاق بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بۇ نۇقتىلاردا ئامېرىكا ئەنسىرەپلا قالماي، باشقا دۆلەتلەرمۇ ئەنسىرەشكە باشلىدى. ئۇلارنى، يەنى جۇڭگونى خەلقئارا تونۇش، خەلقئارا بىلىشنى ئۆزگەرتىپ، جۇڭگو ئۆزىنىڭ ئەقلى بىلەن ئىدىيەلىرى ۋە خەلقئارا جەمئىيەتكە تەسىر كۆرسىتىپ، ئۆزىنىڭ ئەقلى ۋە ئىدىيەلىرى بىلەن خەلقئارا جەمئىيەتكە تەسىر كۆرسىتىپ، خەلقئارا جەمئىيەتنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئالدىغا تىز پۈكتۈرمەكچى بولدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.